بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيد المرسلين سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. dhaggeeffattoota kabajamtoota hordoftoota warroonni darsii siiraa rasuulaa salawaatullahi wasalaamu rabbii alayh nu waliin hordoftan hundi keessanuu bakkuma jirtanitti nagaaf rahmanni rabbii isin wajjiin haa jiraatu isiniin jecha, darsii keenya ka siiraa rasuulaa mi'ooftuu urgooftuu amma jalqabna. Hanga dhumaatitti nu wajjiin turaan affeerraa kenna. Darsii keenya ka dabre keessatti akkaataa wahyiin itti eegalee fi eegasanii wahyiin addaan citee deebi'u, suuraa Muddathir rasuula rabbii irratti bu'uu fi rasuulli rabbii sallallahu alaihi wasallam da'awaan dhaabbatuu eegaluu dubbanne. Darsii keenya ka guyyaa har'aa kutaa 8ffaa keessatti ammoo arraciila al-awwal, jamaacaa dura, eega da'awaan eegalee jamaacaan duraa warri itti amane eenyuun fa'a? Jamaacatul qaliil. Raciil wanni jedhamu waan diqqoo, jamaa diqqaadhaan raciil jedhama. فلما بدأ النبي صلى الله عليه وسلم، وقم رسول ربي إيقل النقاف رحمن إساني رتهاجرات، دعوته وامتش إساني كقام إسلام ما وقم إيقلا، بادر ني أريفة إلى الإيمان، قرأ أمنوت به إيمان سنتي، عدد ممن كتب الله له، ور ربي إسا السبق درفمت، ور درفم ربي إسا بريس قام إيمانات دفن إلى السعادة، ور ربي درفم إسا بريس قام ملكيت والخير، قام خيرتت ور إسا بريس درفمت عريفة سن إنه لكوفسة tokkoffaa irratti argamu. وكانت taatee jirti أولهم durri isaanii على الإطلاق guutumaan guututti durri nama amanee أم المؤمنين haadha mu'mintoota خديجة بنت خويلد، خديجة intala خويلد رضي الله تعالى عنها، رب سرها جالته. وكانت taatee jirti قد علمت ka beeyte taatee jirti البشارات waan nama gammachiisu gammachuu hedduu durumaa beeyte osoo rasuuli rabbi sallallahu alaihi wasallam nabiyyummaayyuu hin argatin. وسمعت ka dhageette taatee jirti عن الإرهاصات أي مقدمات، مقدمات النبوة، waan nabiyyummaa dursu ka akka maanaa bagaarii ka akka wantoota hedduudha rasuula rabbii irraa argitee jirti. وأبصرت argitee jirti ملامح النبوة akeekaa nabiyyummaadha, namni kun nabiyyii tahuu akeekuu argitee jirti waa hedduu irraa. وشاهدت argitee jirtan malee تباشير الرسالة gammachuu ergamaadha. Maaliifi gaafa suuraan Iqraa itti bu'e illee rasuula rabbii sallallahu alaihi wasallam awwalli namni isaan itti dhufaniitiin nama mari'aniin isiidha. Gaafa suuraan Muddathir itti bu'e illee isii waan ta'eef. وتوقعت eeydee jirti أن يكون رسول الله صلى الله عليه وسلم inniin kun ergamaa rabbii tahu هو نبي هذه الأمة nabiyyii ummata kanaa tahuu beeytee jirti. ثم تأكد eegasii isiif ifoome, isiif jajjabaate waan qara yaadu san irratti من حديث ورقة hadiifni oduun ilmi abbeeraa isii odeesse ka gaafa fuutee rasuula rabbii gaafa suuraan Iqraa irratti buute ilma abbeeraa ofii bira fiddee inni odeesseef أن الذي نزل في حراء gaara Hiraa'itti ka rasuula rabbii irratti bu'e goda Hiraa'itti هو جبريل عليه السلام jibriilin tahuun isiif ifoomee jira. وأن الذي جاء إنين دف به وحيدان هو وحي النبوة وحي نبيummaa tahuun isii ifoomee jira. ثم شاهدت kanumaa waliinuu eegasii ni garte بنفسها lubbuma ofiiti ما مر به النبي صلى الله عليه وسلم waan rasuula rabbii irra dabree عند نزول أول المدثر wayta suuraa Muddathir itti buute. فكان من الطبيعي tahee jira aadaa irra أن تكون هي أول المؤمنين eega kana hunda beeyte dura nama rabbitti amane, dura nama shahaadaa qabate tahuun aadaadha. Isitu nama hunda dura islaami على الإطلاق jedha abbaan kitaaba. Warra dhiiraallee warra dubartootaallee nama hunda dura namni shahaadaa qabate Khadiija binti Khuwaylid ummi المؤمنين. Inni lammaffaan وبادر النبي صلى الله عليه وسلم ni ariifate rasuuli rabbii إلى صديقه gama hiriyaa isa الحميم akkaan jaalallee isa أبي بكر الصديق رضي الله عنه. أبا بكر الصديق عبد الله بن عثمان maqaan isaa. ليخبره اتؤديس سورة بما أكرمه الله والربين إسان كبجة من النبوة والرسالة. نبي ما في رسل ما ربين إسان كبجة سن أبي بكر اتهموا رسول أريفته ويدعوه إسلي واموداف إلى الإيمان قرأ إيماناتت قام إسلام ما تتلي سوامي فآمن به اتأمن إسلوق أمس دون تردد osoo afaan keessa hin caccabaqin itti maalii goona osoo hin jedhin takkattima rasuula rabbi itti himaniin ashhadu an laa ilaaha illa allah wa annaka rasuulullah jechaan afaanii baate Abii Bakriin. وأسرع أريفة إلى التصديق رقومس رسولات وشهد رقابة شهادة الحق رقاد أقادة رقابة شهادة قبات فكانت أول من آمن در نما آمنه به رسول ربي تت على الإطلاق وتمان قوتت أو من الرجال تكادير الردر نما أمنه إسيئا. وكانت هجر أبي بكر كن أصغر منه صلى الله عليه وسلم رسول ربي إردقات هجر بسنتين وقال مان رسول ربي إردقات قافنا وقامي قرين وقاص الدومي سدجة أبي بكر أمني نساء وصديق له هرياء إسالة هجرة منذ عهد قديم زمان هريو تجركوني عارفا بسره وعلانيته waan dhoysaa inni of keessa dhoysuu fi waan inni zaahira mul'isullee amala isaa guutuu beeka Abii Bakri. Fakkaana tahee jira iimaanuhu iimaanni isaa acdala shaahidin alaa sidqi sallallahu alaihi wasallam irra haqa dhuga dubbata rasuula rabbiitiif ragaa bahiitii tahee jira. Inni sadaffaan nama itti amane eega Khadiijaatii fi Abii Bakriitii eega Khadiijaatii fi Abii Bakriitii إني صدفة نما اتأمنه ومن أول من آمن به در نما اتأمنه علي بن أبي طالب علي بن طالب رضي الله عنه ربي سر حاجالته نما اتأمنه علي بن طالب كانت هجر علي كوني تحت كفالته صورو إسا جلت تهجرة كفالة رسولا جلت تهجرة مالي في مقيما عنده إسا يطعمه رسول ربي تنيا ويسقيه إسا تؤباس كان يجون رسول ربي برجل صلى الله عليه وسلم نياته دغات اللي من رسولات نياته دغاي علي غافنا ويقوم بامره امر علي تنمن دابته انه رسول ربي ماليف سببان علي المبرا شاتمي سببان كانت ماليف لان قريشا قريشته اصابتهم مجاعه بالاسان كبيروتك وكان ابو طالب تهجر ابان طالب ابان علي مقلا كثير من المال ايه دنيا الرا وادك شو مالي المان بايتا دنيا ابو حركة قلت فكفل العباس ابنه جعفر عباس ilma أبي طالب جعفرين وفي التفوله وكفل النبي صلى الله عليه وسلم عليا رسول ربي الله عليين فورا مالي في إجولي ديك ورادي كيساني غر وفي تفوراني أكا إجولين تنهم بيلو ينبيل جلا برارو في جج علي نبي رحاتاو جعفر اللي عباس نبي رحاتاو حالا كان أسران ديك أسرا ديكاتا أكانت بيلا كان بان يتشاف علي نفرد ديوس الرسول فكانت هجرة كعهد أولاده أكما جولي إسادة على رسول ربي صلى الله عليه وسلم إلى أن جاءت النبوة غاف نبي يوم التروفتوت وقد ناحز البلوغ لياتيجر أما اللي صدركا درجة قمات صدركا بلغوت يقال هنجر أما كان عمره 10 سنين غافن جولي وقاكو أني تجرم وكانت هجرة يتبعه كإسا هردو رسول ربي في كل أعماله دلقا إساهن ذاك يست فلما دعاه إلى الإسلام وقم قام إسلامات إسوامه عجاب إليه قام إسات أوات دوب عليه وهو أول من آمن إني درنا آمنيت من الصبيان إجولي إرى درنا آمنيت إجولي إرى درنا آمنيتي جلن سني إجولي ما كيست نمني در آمني إنه عليه جهاد برتيتين يوكاني قوت مانقوت نمني آمني خديجة جهاد إيراتين أبي بكر جهة جولتين إنه علي بن أبي طالب إن أفرفان ومن أول من آمن به درنا ما إسات أمن أما الله مولاه إيه كبلسوم سائسة كرسول ربي بلسوم سن زيد بن حارثات زيد المحارثة زيد كوني بن شراحيل الكلبي يرما كانت هجرة قد أسر كبوجي أمه أيام الجاهلية زمن عوام ما رابو جميل لوي كيست وبي غرغرمه مكة غرغرمه. فاشتراه إسا بت زيدي كان حكيم بن حزام، حكيمي إلما حزام تبته، ووهبه نبداس لأمته أدادو إسا خديجة، أدادو إسا خديجة بداس. حكيم كن obboleessa abbaa isii abbeeraa isiiti jechuudha. Isiin obboleessa abbaa isaati. Kanaafuu adaada ooltiif. فوهبته خديجة لني بدافته لرسول الله صلى الله عليه وسلم، رسول ربي تي بدافته، رسول ربي تي كنتيچ زيدي كان. وعلم به نبيك دوب به زيدي كان أبوه وعمه، أبان إساتي في أبيران إسالي بيكني زيدي كان بكين جرو. فجاء دفن إلى رسول الله صلى الله عليه وسلم، قام رسول ربي تترفني وكلماه ندبس الرسول ربي ليحسن إليهما، أكا تولا اتئولو في فدائه باسو إسا كيست تولا اتئولي أكا زيدي كان قد إيسي في جرو، أكا بلسوم سيأتي بلسا ديمي غرا وركيتي قال جرون بربادا اترفني. فدعا رسول الله صلى الله عليه وسلم رسول ربي ني وامن زيدا زيدي وامني، وخيره نفلتشيسا بين أن يذهب مع أبيه وأمه، أبيتي في أبيرا كيولين ديمتمو، وبين أن يبقى عنده نبرت هفتاج كان فلتشيسا دوب رسول ربي صلى الله عليه وسلم زيدين. فاختاره عليهما أبيرا في أباه فير رسول ربي فلتقافن. وعندئذ هو ذهب رسول الله صلى الله عليه وسلم رسول ربي نديمني إلى الملأ، قام بك أمني اتوالقه من قريش، بك قريش اتوالقيت رقني، وقال هنجري أشهد رقابها أن هذا مجان كن ابني المكية وارثة وموروثة، نلي على أن اللي إسأل على أكم أبا في علمي والآلت والآلة رقانا بها جنيل اللبن كن يومي، وذلك قبل النبوة كنوا التنبي يمان هن أرغتني رسول ربي صلى الله عليه وسلم زيد أكست علم قرأتني. فكان تهيد أكيام زيد بن محمد، زيد علم محمد جرمي وامم حقا قاف إسلام من دفته قدنا أكنا علم قدا حقنا قاهو كأوسو هرمان أولين سوانا إنجرين مقانا ماتين وامم كان إسلام من إيقاسيني بلسيت. فدعي زيد بن حارثة إيقاسي زيد علم حارثة جتشوران بيكم دوبا زيد له تقوى الإسلامي الراهي هؤلاء الأربعة جري أفرانكن خديجتك أبي بكر لما علي سدي زيد أفر كلهم أسلموا. شفت ثانيتني إسلاما في يوم واحد قياتك كيسة إسلاما قيا وقف رسول ربي صلى الله عليه وسلم سورة مدثر اتبوته أجن اتكن ميسا كيسة إسلاما جيشا. يوم أمر رسول الله صلى الله عليه وسلم قيام رسول ربي أججمن بالإنذار دنينت قرصت قيام أججن سنة وقام بالدعوة إلى الله إن دابت رسول ربي دعوة أنقام ربي. وقد قيل جد مجرى عن كل واحد منهم شوف إساني تنجر مجرى جرى فرنكا أنه أول من أسلم كن بردرنما إسلاميتي كن درنما إسلاميتي كن درنما إسلاميتي مرانو جد مجرى جرى بان كتابه. ثم نشط إيغانا نمركان للدعوة دعوة النسوچ إلى الله كما ربي أبي بكر رضي الله عنه أبان بكر ربي سر حاجالته وصار هنته دوبة ساعد الأيمن أم مرقا للنبي صلى الله عليه وسلم رسول ربي أم مرقاته حركة مرقا رسول ربي تتهي رسول ربي وجين أبته دعوة في محمد رسالتي جيسو رسالة رسول ربي كيسد كانان دابت. وكانت تهجر رجلا نمت عفيفا تيفما تهجر مؤلفا بوهرا اللي تهجر محببا جالتما اللي تهجر عن بكيست سهلا كريما لا فانا ما أرجانا ما اللي تهجر نما حركتنا ما دومته جوادا معظما نما قدا كبجاك أبو اللي تهجر أعلم الناس بيكا نما اللي تهجر أبي بكرين كن بأنساب العرب قص عربا تنا تك تك سنية تنا قرأ سيني تديبت الدام بيكا وأخبارها أدو إسيل يقصده الرجال هن إمالا نمني قومه لخلقه ومعروفه إسابيرا إمالا إسابيرا تاو إسابيرا بوهارو برباد نمني حال عمل إساتي في بكم ساتي في صدركا أبي بكر كن قبو في نمني هند إسابيرا ديم وتجارته وجوده أرجو ما في نقدي إني قبو في الليل وحسن معاملته ومجالسته حال غاري نما ولين معاملما ما إني قبو فيه teessuma isaallee barbaadan amala isaa gaarii waa irraa baratuudhaaf haasawaa isaa irraallee haala hawaasummaa keessatti akkaan bareedacha amalli isaa. فدعا إلى الإسلام نوام دوب إسلامة أبي بكر من توسم فيه الخير نما كيست خيري أرجع وامه ووثق به من قومه نما أمو اتلقوا أمس نما أمانا كان نما براتين هنجو نجلان فجأة سويتشاشك بيكو إسبران جه دعواتنا. فأجابه نأوات جمع من فضلاء الناس غردا نما هدون دعوة إساتنا في نأواته في مقدمتهم درسان إساني عثمان بن عفان الأموي. عثمان بن عفان رضي الله عنه ربي سرها جالته درنما دعوة دافع أبي بكر أواته عثمان. والزبير بن العوام الأسدي زبير المعوامي، وعبد الرحمن بن عوف الزهري، وسعد بن أبي وقاص الزهري، وطلحة بن عبيد الله التميمي. بين لهم أبا بكر رضي الله عنهم الإسلام. جرتنا أبي بكر إسلام ما إفقال شيف دوب وأتى بهم إلى النبي صلى الله عليه وسلم فور إيقام نبي ربي الله في دجرهن فأسلموا جميعا جركن هندو وقمتقت إسلاما رضي الله عنهم وأرضاهم. ثم تلا إيقنا إتعاني هؤلاء جركنتي أمين هذه الأمة أمنمان أمتكنا أبو أبيدة أبان أبيدة عامر بن الجراح عامر بن الجراح المجراح كتاه. وأبو سلمة بن عبد الأسد أبا سلمة أخو الرضاء الرسول صلى الله عليه وسلم أبان سلمة أبو ليس رسول ربي قام هو سيساتين كقصة إساد بني دبر سنسان. وامرأته جارتين أبو سلمة لأم سلمة هاتي سلمة هن إسلام تسيلين. والأرقم بن أبي الأرقم أرقم المبار كمل، وعثمان بن مضعون وأخوه قدامة وبليس عثمان اللي قدامان، وعبد الله بن مضعون عبد الله اللي، وأبيد بن الحارث بن المطلب بن عبد مناف، وسعيد بن زيد بن عمرو بن نوفل، وامرأته فاطمة بنت الخطاب جارتين سعيد بن زيد لين إسلام أبوليتين عمر بن الخطاب فاطمان أخت عمر بن الخطاب، وخباب بن الأرت خباب المرت لين إسلام، وجعفر بن أبي طالب جعفر بن أبي طالب اللي، وامرأته جارتين إساء أسماء بنت أميس لين إسلامت، وخالد بن سعيد خالد المسعيد اللي، وامرأته جارتين إساء أمينة بنت خلف نسلامني. ثم أخوه إيقنا أبوليسي خالد بن سعيد إن مكان إساء عمرو بن سعيد بن العاص. أما اللي أبوليسي إساء حاطب بن الحارث اللي، وامرأته جارتين إساء فاطمة بنت المجلل فاطمة انت المجلل اللي إسلامته. وأخوه أبوليس إساء حطاب بن الحارث اللي، وامرأته نيتين إساء فكيهة بنت يسار فكيهة مكان كان سمبرجرة جارتين إساء فكيهة لين إسلامته. وأخوه الآخر أبوليس إساء كبير اللي معمر بن الحارث نمني جرمو، والمطلب بن أزهر نمني جرمو اللي، وامرأته نيتين إساء اللي رملة بنت أبي أوف رملة انت أبي أوف لين إسلامته. ونعم بن عبد الله بن أسيد النحام. وهؤلاء كلهم شفت جركنا قرشيون قصدت قرشية ورا قريشاتي من بطون وأفخاذ شتى من قريش بل بلا في قديد غرغرة والحاهور ملي قصة كتير وركنين كن هم دون إسلاما شهادة قبتين جتشادا. ومن السابقين الأولين ور درس أما اللي ور إسلام ما كانت ولا درس إلى الإسلام من غير قريش قريشان التي ور إسلامه ور قصة قريش هاتين على ور أما لكون هن هم قريش. عبد الله بن مسعود الهذلي عبد الله إلما مسعودي، ومسعود بن ربيعة القاري، وعبد الله بن جحش وأخوه أبو أحمد بن جحش، وصحيب بن سنان الرومي صحيب بن فا، وعمار بن ياسر عمار إلما ياسر فا، وأبوه ياسر أبا إساء ياسر فا، وأمه سمية هذا إساء سمية أول دين إسلام كيسد دنجلا فا، وعامر بن فهير عامر إلما فهير فا، وبلال بن رباح الحبشي بلال فا. سبحان الله. وممن سبق إلى الإسلام نمني أما اللي درسي كما إسلامات من النساء دبرتوترة من غير من تقدم ذكرهن ور مقا إساني دو نسمى لي أم أيمن هار أيمن فا بركة الحبشية ترسول ربي إنها أمي جلين بركة الحبشية مولاة رسول الله صلى الله عليه وسلم ترسول ربي بلسومسن، وحاضنته ترسول ربي قدف تباته، وأم الفضل هذا فضل فا لبابة الكبرى بنت الحارث الهلالية جارتي أباسي إلم عبد المطلب، وأسماء بنت أبي بكر الصديق أسماء بنت أبي بكر الصديق فاتو إسلامي. وقد عرف هؤلاء جرن أما مقاد وإن يكون هند إساتو جرن عرفوا بكماني جرن هؤلاء جرن الأقدمون ور إسلام أمة الدرس يشاب بكمادة. Waman aslama ma'ahum, warra isaanii wajjiin islaame, bilaqbi saabiqiina al-awwaliin, warra maqaa yookaan maaraga warra islaamummaatti dursee warra argate jecha. ويظهر بعد التتبع والاستقرار، ifa gala eega hordoffiitii fi ragga'uu da'awaati، أن عدد من قيل فيهم إنه قديم الإسلام، warri dura islaame jedhame، وقيل فيه إنه من السابقين الأولين، yookaan warra أول islaamummaa durse jedhame، يصل إلى 130 صحابيا تقريبا، nama 130 gayan baay'inni isaanii. Warra islaamummaa keessatti أقدم jedhame nama 130 gayan baay'inni isaanii. ولكن akkana haa jennu، لا يعرف، hin beekamu، بالضبط، seeraan hin beekamu، أنهم كلهم أسلموا قبل الهجرة بالدعوة، islaamummaa tana hijiraa dura fudhatan jechaan tartiiba wanni akkasi beekamee hin jiru، أو تأخر إسلام بعضهم إلى الجهر بها قبل الجهر بالدعوة، islaamummaa tana eega da'awaan ol bahee Makka keessatti lallabame fudhatamoo waytama da'awaan dhoysaadhaa fudhatan jechaan akkasitti addaan hin beekamu. ولكن garguddaan isaanii sahaabaan namni 130 kun warruma da'awaa sirrii keessatti, da'awaa wayta dhoysaan godhamu, wayta namuu dhoysaan akka wal jaalatuuf akka wal wanna jedhu walitti himu, waytuma san islaaman. عبادة المؤمنين، عبادة المؤمنين وتربيتهم. Asitti maal dubbanna? عبادة المؤمنين، ibaadaa yookaan akkaataa ibaadaa itti godhatanii fi وتربيتهم، akkaataa guddina mu'mintoota. Ree amma uummanni kun islaame akkamitti rabbii ofii gabbaran? إن شاء الله تعالى gabaabduu isiiti isii fudhannee xumura darsii kenna. أما الوحي، أما الوحي، waxyiin، فقد تتابع نزوله، hordofee bu'ee jira bu'iitiin isaa، بعد أوائل المدثر، eega suuraan Muddathir buute hordofeetumaan bu'e da'awaan. ويقال، hin jedhama، إن أول ما نزل، durri waan bu'ee، بعدها، eega suuraa Muddathiri، هي سورة الفاتحة، suuraa Faatihatu bu'e jedhama. وهي، isiin سورة، suuraa تجمع، wali qabdu، بين الحمد والدعاء، rabbiin galatoonfatuu fi du'aa'iillee rabbiin kadhatuullee wal keessaa qabdire suuraan Faatiha. وتشتمل، أما اللي قبتير، على جميع المقاصد المهمة من القرآن والإسلام، وان قرآن كن حملوا في وان إسلام ما تناغوتو فاتحة معنا نسيغوتو ولي قبتير. كما، أكما أن أول ما أمر به النبي صلى الله عليه وسلم، durri wanni رسول ربي itti ajajame، من العبادات، عبادة، الصلاة، صلاة. Durri wanni رسول ربي صلى الله عليه وسلم عبادة irraa itti ajajame suntami salaanni tuni. Ree salaanni waggaa 10tti waajiba taate jenne asiin dura. Salaanni hadha abbaan kitaabaa jedhutuun hootame. ركعتان بالغداة وركعتان بالعشي. Salaanni nu amma salaannu, salaanni raka'aa shanii tuni, salaanni yeroo shan salaannu tuni ta gaafa Israa'a waajiba taate. Tana dura salaanni jirtu tami? Raka'aa lama ganamaa fi raka'aa lama galgala. نزل بذلك، kanaan bu'e، جبريل، جبريل، فعلمه الوضوء والصلاة، akkaataa raka'aa lamaa kan itti salaatuu fi akkaataa itti wadda'atan Jibriil dhufee barsiise. فكانت، taatee jirti، الطهارة، qulqullinni، الكاملة، qulqullinni guutuun، هي سمة المؤمنين، alaamaa mu'mintoonni ittiin beekaman taatee jirti. Qulqullinni xahaaraan, xahaaraa eeggatuun, qulqullina ofii eeggatuun, huccuu ofii nazzafatuun, qaama ofii dhiqatuun, qaama ofii qulqullina eeggatuun kuni alaamaa yeroo san warri islaame warreen islaaminiin ala ittiin beekame. والوضوء، وضوء شرط الصلاة، reed heera salaataati. والفاتحة، فاتحة مو أصل الصلاة، hundee salaataati. والحمد والتسبيح، رب فارفته في رب سبحان الله والحمد لله jechuun، من أوراد الصلاة، wirdii salaataa irraayi. وكانت، taatee jirti، الصلاة، salaanni، هي عبادة المؤمنين، عبادة mu'mintootaa taatee jirti. يقيمونها، isii tana ni dhaaban، ويقيمون بها في أماكن بعيدة عن الأنظار، bakka ijji namaa hin agarre fagaatanii salaatan. وربما كانوا، tahanii jiranii، يقصدون بها الأودية والشعاب، laga keessaa fi gaaratti ba'anii namuu adduma addaan salaata. ولا تعرف لهم، isaaniif hin beekamtu ummata islaamii kanaaf، عبادات، ibaadaan biraa wanni isaan dalagan، وأوامر، wanni isaan ajajamanillee، ونواهي، wanni isaan irraa dhoowwamanillee، أخرى، ta biroo، في أوائل أيام الإسلام، dura islaamummaa kanatti wanni biroo ta isaan itti ajajamanii fi ta isaan irraa dhooggamanillee eega salaata ibaadaan biraa hin jirtu. وإنما كان الوحي، wahyiin ka tahe yeroo san، يبين لهم، ifa isaanii galcha، جوانب شتى، moggaa gara garaa irraa، من التوحيد، توحيد irraa isaanii fagalcha. ويرغبهم في تزكية النفوس، isaan kajeelchisa qulqullina nafsa isaaniit. ويحثهم إسان ككاس على مكارم الأخلاق عمل غاري أكا إسان هرة ويصف لهم الجنة والنار إساني وصف نما ربي عمل جنة نما ربي كفر اللي عذابك نسينو في وصف جنتاتي عذاب ما الفكات إساني في ويعظهم إسان غورس موئذة غورس بليغة جيتو تاتي تشرح الصدور تقوم بلفت وتغذي الأرواح تروهي تنانيات تاتو إسان غورس. وكان النبي صلى الله عليه وسلم تهنيج الرسول رب نجاح رحمن إساني وتهاجراته يزكيهم كإسان قل ليسان يزكيهم كإسان قل ليسان ويعلمهم الكتاب ككتابا لإسانتهم القرآن والحكمة حديثا لي كإسان برسيسا ويحضر بهم إلى منازل النقباء القلوب ور صدركا قلب إساني والفرمو تاتت كإسان جيسان ويتهمان ونظافة الأخلاق قل كلنا عملا وإفة النفوس تيفم لبو وصدق المعاملات لغا حواسما كيست ويتا نما وجي وادلغة لغا دبتو كيست. وبالجملة قوتمان قوتو تدعوان غير سنتاته كانت هجر رسول ربي يخرجهم كإسان باس من الظلمات دكنرا إلى النور غرفننا ويهديهم كإسان كجلت إلى صراط مستقيم صراط المستقيم كراغت دابتا إرات كإسان كجلت هجر ويربيهم كإسان قدس تهجر على تمسك قبطت بيد الله حرك ربي والاعتصام مسكمت بتمت بحبل الله حاد ربيتين والثبات قد دابتت في أمر الله مرتي ربي قد دابتت والاستقامة عليه إسرت استقامة قلته كإسان أجيت هجر رسول. وهكذا حال كنان مر 3 سنوات دبرت وقان سده والدعوة لم تزل دعوان هندي من مقصورة قبابتو على الأفراد دون فائرة خرار أيسات قبابتو رتن دي من وقان سديكنا لم يجهر بها النبي صلى الله عليه وسلم رسول ربي سقلئ في أولين قبل في الجوامع بك والقهاتف والنوادي بك نوادي إساني بك والقه إساني درقجيسة والقهوت إلا أنها أكن حاجة نومو صارت تاتيجرتي معروفة بكمتو لدى قريش قريش برتي دبنتم بكمتو تاتيجرتي. وقد تنكر لها أفججيرة جرى دعوة أفقرين إساني بعضهم أحيانا ورهن أمانين كون قرين إساني أفججيراني أفدويساني دفني واعتدوا على بعض المؤمنين مؤمن توتا قرين رتو وسنة بهاني جرا ميدا جيساني جرا ولكنهم أكن حاجة لم يبالوا هم بدن بها ميدا قريش جيساني بصفة عامة أكولي قالت وما ويت لكوينه حيث لم يتعرض رسول الله صلى الله عليه وسلم والرسول ربي هندوغمنين لدينهم دين أزارة ورسول ربي ميدان الرنجهنين ولم يتكلم في آلياتهم والرسول ربي اللي تابوت إساني مكا هندهنين ميدان كان جرام واني حقا صندقا هنجرو حالا كانان ترت دعوان إسالة كانت أن سوران دعوة الباسوتي دعوة الباسو بإذن الله تعالى دعوة نكمت البهه صدركا كمير رجهه كتا كأنك بروك ستفرنا درسي كأنك هرأس مرت دعونا والسلام عليكم ورحمة الله وبركاته.